نیکو بہ چھس دنو یہ ہانگلگنڈ حض مے بوٹ دکان تو رات حض اس ایکچولی نار اس پت کت اعلان تو حض آئی تت پہ دنو پہ تو یہ حض اس پت کن ریاض پیٹس ام سکان یہ حضرت دودمت پہ درائے اس لگ بھگ نیر اباؤٹ اکہ بجے یت تو توتان حس یپری یتن اس ٹھیک تمہیں پتہ گئی اس گھر تو صبح کور اس مے بیس دکاندار فون دون ٹھیک چھ شٹرل یلائی تو مس بہ چھس گری شنگس تو دون ٹھیک شٹرل یلائی تو مگر مے حض اس کلف اصل پہ تھومت کالچن تو پاور آور اصل پہ بند پہ حل بہ یور آس یہ نصب شٹل آج ہور تو مگر شٹل دیت نمو تران دھوک یوتان پولیسس انفارم کرو کہ توتام تل تو شٹل تھوت کہ پتہ دت مے تلی نظر تو مے وچھ یپر یس سائڈس مز یت اس مے یہ ہیوی مال کم از کم شی سات لچھ روپیہ مال سہ سوری نمت یپر تو یہ بوٹ ووٹ ساری یہ بیس مے بہت لاٹری کران کلیکٹ ان دکاندار نش تو میس کم از کم شیت ست ساس روپیے اکاؤنٹس مجھے تم تک نم چک بک اس سن دکانس گئی گئی لگ بھگ نیر اباؤٹ ٹھ رت تو اسے وی شروعات کران تو ہپر بینک تپر آج لاک ڈاؤن تھی تیو پی کی حالت تو ات مصیبت پہ مصیبت اچھا بس انصاف بیس کیا بیس اس تھوڑا اس وی کن ذریعہ اس کرا پولیسس انفارمیشن گڈ کر اس تمن انفارمیشن تو تم تین یور کی پہ گئی تور حض تو تمو دس سوز تور سولس من پولیس پہ یل یور آئی تم ہور وتم تمہیں پہ یہ حض آئی تم یور تو تمو دت نظر تو تمو لوکھ رپورٹا تو وت تو چل باقی نس کہیں تو وی گھ سانہ خطرہ اس گھس ہیلپ اس کہیں سہارا اس یہ دکاندار گھر مول بزرگ سہ ہاں کہیں کر موجی بیمار گھر عیال ونکس ریسپانسبلٹی واریاہ ہپر خرچات تو تھی تیو پی تو وی مہربانی کرت اس گھس کن ذریعہ یہ کھی فائدہ ملن کی اگر شین ستن لچھن اس مال ہپر سی سی تپر بینک تپر سوری ہپر باپار قرض تو وی گئی تہد سا گئی ایڈمنسٹریشن ریکویسٹ کران کہ ایز اے ہیومینٹی اس کرو کم مدد کہ اس مز ہو برو پنی ارننگ ہیکو اس بیس کرت تہ اس سوری حس سوری گھر خرچہ ملس ماج ہند خرچہ تم تہذ بیمار ممی سے شوگر پیشنٹ فادر آلریڈی یہ حضرت یہ سہ کرٹیکل بیمار تو تم سن سوری خرچات یہ دکاندار روپیے ساس اس کران سیل یا زاس روپیے گھرس لگان حس خرچہ مگر اوور آل آج لٹو سوری کہ وی مہربانی تو مہربانی کران ریکویسٹ اس مل کرو کم مدد شکریہ.